بلوچستان کے ضلع پسنی کو حالیہ بارش نے ڈبو دیا۔ رہائشی مکانات منہدم ہو گئے، گھروں میں 5 فٹ تک پانی جمع ہو گیا۔ پی ڈی ایم اے اور انتظامیہ متحرک نہ ہو سکیں۔ شہر میں بجلی کا نظام درہم برہم ہے۔ مکران کوسٹل ہائی وے بہہ گیا۔ کراچی اور مکران کے مابین زمینی رابطہ منقطع ہو گیا۔ تفصیلات کے مطابق، ضلع گوادر کے سب سے بڑے شہر پسنی میں اتوار کی صبح ہونے والی بارش نے شہر کو شدید متاثر کر دیا۔ 4 گھنٹے تک برسنے والی بارش نے شہری آبادی کو شدید متاثر کیا۔ بارش کا پانی شہریوں کے گھروں میں داخل ہو گیا، جبکہ بارش کی وجہ سے بہت سے مکانات بھی گر گئے۔ بارش سے رہائشی علاقوں میں گھروں کے اندر 5-5 فٹ تک پانی جمع ہو گیا۔ شہر میں بجلی کی سپلائی بند ہونے سے بھی شہریوں کا برا حال ہے۔ پسنی کے رہائشیوں نے وش نیوز سے بات کرتے ہوئے بتایا کہ ونڈے چکاں نہ لوگ ءِ توکا وپسگ بی، نہ نندگ بی، اور اچھے لوگ ہستاں انگو ما شتگے چارتا، اور اچھے مردم ہستاں جو آ بیماراں، پالج ءِ مریضاں، کسانیں گونڈو ہستاں، ہچ مطلب رہائش ءِ ہچ وڈ نیست۔ تو ما ایم پی اے گوادر اور ڈی سی ءَ گو مطالبہ کنے، ہرچ وڑے تاوان ہستے تو مئے گونا تاوان بکنتے، جنریٹر ءِ حوالے ءَ بی یا ٹینکر ءِ حوالے ءَ بی یا پسنی ءِ توکا اچھے مردم ہستاں کہ آئینی کرا ٹینکر ہستاں، آ وتی ٹینکر ءَ مارا فراہم بکناں تاکہ مئے لوگانی آپاں بکشیں۔ ما سر زوبک محلہ ءِ نندوکاں، وارڈ نمبر 4 ءِ۔ اے مئے لوگاں، مئے کمپاناں آپا پراں، جاگہ ماگہ تل زرتا۔ شمئے مستریں مردماں گوں، حکومت پاکستان ءَ گوں مئے دستبندی کہ مئے مدد ءَ، مئے ہیلپ ءَ بکنے سر۔ اے واجہ سے منا انداز بتا، من لوگ بلے من کپتا، من جنوزانی آں۔ ما کپتگاں دا آپ انت، شری ہمار پچار۔ لوگ مئے آپا پر ایں، مار سہارا نہیں، بے سہارا ہے۔ تو بگو شما مئے مدد ءَ بکنے، اور خدا شما بکنے، شما اگہ باور نہ کن، بیا مئے لوگ ءُ جاگہ بچارے، مئے ایرا، رزان، بسترا، درست آپ ءِ توکا، ما چو بزگن ءُ ایرا۔ تو بیا مئے مدد ءَ بکن، اور خدا بکن، رندا شما بکن، مئے جاگہ ایشن درست کپتگا، مئے نپاد آپانی توکا، ما سوبی نہ بے ناری ءُ بے شام گردگا، چو بے تو بگو چشین اور سہارا۔ منی نام عبدالحمید سوالی ایں، اے منی لوگ ایں، دوشی منی گونڈو وپتگاں، دو سال کپتگ، گونڈو منی زخمی بوتگاں، برتگاں تئی اومان داخل ایں، من ہمودا انگت تک۔ ما غریب حالتیں مردم ایں، شما سرکار ایں، شما وڑ بیارتاں، بعد مئے گپا دیما ببر تانکہ مئے کار بباں۔ مارا غریبی گنجائش، شما ہمیش سرکار ایں۔ مئے چم اول خدا سرکار سکاں، شما وڑ بیارتاں سکاں۔ ہرچ غریب لوگ ہمے بعد سرکار تاوان بکن۔ اے ہور ءِ وجہ ءَ منی لوگ سجے آپ ءَ پر ایں، سوبیگی نے ما سمجھو پریشان ایں، لوگ ءِ مردم نہ کانورے کرتو کا، نہ چیزے کرتو کا، سمجھتے نا؟ اے لوگ آپانی بغیر منی آپ سمجھے، اے آپ کسی من در نہ تے، جب تک شتے انتظامیہ نہ تے مئے واسطہ، مئے آپ در نہ۔ دوسری جانب شہریوں کو ریسکیو کرنے کے لیے ضلع انتظامیہ سمیت پی ڈی ایم اے بھی غائب ہے، جسے لوگ اپنے گھروں سے پانی کی نکاسی کے لیے پکار رہے ہیں۔ بارش کی وجہ سے مکران کوسٹل ہائی وے متعدد جگہوں پر بہہ گئی، جس سے کراچی اور مکران کے مابین زمینی رابطہ منقطع ہے اور سینکڑوں کی تعداد میں لوگ پھنسے ہوئے ہیں۔ وش نیوز، پسنی، بلوچستان۔